مزن شاہدربرجاہ بلوچستان ءِ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی بنزہ ءِ چیردستی ءَ 26 اگست ءَ بچکانی ہاسٹل ءَ مراگشے برجم دارگ بوت۔ اے مراگش ءَ سوت، کسمانک، بلوچی دوچاپی، شعر و شاعری، گشتانک گوشگ بوت۔ سرجمیں مراگش ءَ بچارت۔ درست سنگت یک چیزے ءَ واقف ایں، سوشل میڈیا استعمال کنیں۔ دنیا ءِ تہا ما یک لفظے استعمال کنیں نا، ففتھ جنریشن وار۔ ففتھ جنریشن وار چی مزنیں چیزے نہیں، بلکہ ہمے خیال نا، خیالاتانی جنگ ءَ را گوشاں ففتھ جنریشن وار۔ یک دورے ءَ دنیا ءَ کستیں کنونشنل وار بوتگاں، پدا انکنونشنل وار ءِ نیمگا شتا دنیا۔ بلے مرچی دنیا ءِ پورا نظام جند شفٹ بوتا ففتھ جنریشن وار، یعنی آئیڈیازانی وار، the war of ideas. منی نصیب ءَ یا ہدا تہی من گوش ءِ در بباں کہ چنچو شوق بوتگ ئے تو وہدے عکس راہ دات، من لبز لبز پیڑ دات، پہ تو من چیز بند گوشت۔ ہمے منی نصیب آت، ہمے من جہد کرتگ ات، تئی سرا من زندمان ءِ سکیں شوقیں بند گوشاں۔ اگست ءِ درائیں یات کاینت من ءَ شال ءِ، ہر وہد ءَ ترا پلی سوگات کتا گریتا۔ ابا ایشی کہ غلام ءِ نام ہچ وش نہ انت۔ اگاں وتی نام ءَ تو آجو بکنے، من سک وش باں۔ منی چک، آجوئی ءِ نام سک وش انت، بلے آجوئی ءِ واستہ پاد ءِ سانکل برگی انت۔ پہ نام ءِ بچگ ءَ کس آجو نہ بیت۔ بانکیں کریمہ بیا بیا، تمپ مئے سریں بیا او بیا، لاڈی لیلڑی بیا او بیا، تمپ بانڑی بیا او بیا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔